سٹارٹ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے سانول خان تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سانول خان سرائیکی۔ دوستو، اساں نواں نواں چینل بݨایا ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیوائے تے لائک تے بٹن کوں شیئر ضرور کرائے۔ تے ساکوں ہݨ لڳ ڳئے رات دے 2 وڄے، تقریباً 1:30 the time ہے۔ تریہہ تے اساں ہݨ پیندے پئے سے بوتل۔ تے تساں پیوݨی ہووے تاں جی بسم اللہ آؤ، اساں تہاکوں رات دے 1:30 وڄے اساں بوتل پلاؤں۔ میرے نال موجود ہن عقیل خان، عقیل اے گھن بوتل پی۔ عقیل خان تے عدیل خان تے نسیم خان، جیڑھا ایں ٹائم میری ویڈیو بݨیندا ٻیٹھے۔ ٻیا سئیں ٹھیک ٹھاک ہے وے، خیر خیریت ہے۔ گیم۔ تے عقیل لڳا ٻیٹھے گیم کوں، فری فائر کوں۔ تے او آہدا ٻیٹھے حالی میری ویڈیو نہ ݙکھاؤ، اساں آکھیا چلو کوئی مسئلہ کائنی۔ تے اساں ایں ٹائم موجود ہیں فیصل مل دے وچ۔ تے نال ایݙوں تہاݙا ویو وی ݙکھا ݙیندوں تھوڑا بہت، کہ اساں کتھاں ٻیٹھے سے۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ساکوں ضرور سپورٹ کریسو، تے ساکوں پتہ لڳے، ساݙی محبت ضرور ودھیسو، اپݨے نال شیئر ضرور۔